پناہ ݙیندن وہیریں کوں سمندر بادشاہ ہوندن۔ لکیندن عیب ݙوجھیں دے جو اندر بادشاہ ہوندن۔ امیری وچ بقا کائنی، فقیری بادشاہ شے ہے۔ سکندر ڳئے تاں ہتھ خالی، قلندر بادشاہ ہوندن۔ دوستو، آل منظور نیوز چینل دے پروگرام فن اور فنکار دے نال میں ہاں تہاݙا میزبان اشفاق سحر۔ کیا حال ہن؟ خیر خیریت ہے؟ ٹھیک ہیوے؟ تہاݙیاں محبتاں ہن، تساں ساݙا پروگرام ݙیہدے ہو۔ میں تہاݙے کولوں گزارش کریساں، ساݙا پروگرام اگر تہاکوں پسند آوے تے کوئی شیئر وی کریندے ہاسو، کمنٹس کریسو، تاکہ زیادہ کولوں زیادہ ساݙے ناظرین تک یا جیڑھے ساݙے سوشل میڈیا دے دوست ہن، انہاں تک پروگرام پہنچ ونڄے۔ اساں تہاݙا وقت زیادہ نسے کھنیندے۔ اساں اڄ اپݨے مہمان دے تعارف والے پاسے آندے ہیں۔ ساݙے نال اڄ، جیویں کہ تہاکوں ݙسیا ہا، اڄ ساݙے پروگرام دے مہمان ہک شاعر ہوسن۔ ساݙے نال سرائیکی دھرتی، سرائیکی وسوں دے خوبصورت شاعر سئیں وحید شیراز بزدار صاحب تشریف رکھدن۔ میں انہاں نال حال حویلہ کریساں، انہاں دے نال کجھ شعر و ادب دے حوالے نال سوال ہوسن، او ساکوں جواب ݙیسن انہاں سوالیں دے، انہاں دی شعر و شاعری وی سݨسوں، انہاں نال ڈھیر ساریاں ڳالھیں کریسوں۔ تہاݙا وقت ضائع کیتے بغیر میں، شیراز صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ کیا حال چال ہن؟ خیر؟ بالکل، اللہ دا فضل ہے، خیر۔ شیراز صاحب، ساݙا سوشل میڈیا the channel ہے، اساں زیادہ ڳالھیں تے دل آہدے ڈھیر کروں ہا، لیکن اساں کوشش کریندے ہیں جو زیادہ تر تہاݙے تئیں جتنی شاعری ہے تہاݙی، اوہی سݨوا سڳوں، تہاݙے نال حال حویلہ کر سڳوں۔ تساں ساکوں اے ݙسیسو، تہاکوں شاعری دا شوق کݙاں لڳا؟ شاعری دا شوق میکوں تقریباً بچپن کنوں، یعنی کہ میں او تقریباً 10، 12 سال دے، سکول دے زمانے تے کن، ستویں کلاس میں پڑھدا ہم جݙاں میکوں شاعری دا شوق باقاعدہ طور تے شروع تھیا۔ لیکن میں پہلا مشاعرہ جیڑھا ہے نا، او تقریباً 92 چ پڑھیا ہے، نویں کلاس میں پڑھدا ہم۔ واہ واہ، ماشاءاللہ۔ اچھا، اے اساں سارے شعراء کولوں سوال کریندے ہیں، تساں وی ساکوں ݙسیسو، تہاݙے شاعری دے استاد کون ہن؟ میݙے شاعری دے استاد مرحوم نذر کلاچی صاحب ہن، جیڑھے بشیر غمخوار صاحب دے شاگرد ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ انہاں کوں جنت نصیب کرے۔ آمین۔ انہاں the death تھی ڳئی تقریباً 2004 چ۔ ٻہوں اچھے، خوبصورت شاعر ہن۔ جی، جی۔ عصمت گرماݨی صاحب دے وی استاد ہن، میݙے وی استاد۔ واہ، واہ۔ اچھا شیراز صاحب، ہݨ تک تساݙے شعری مجموعے کتنے آ چکن؟ میݙے ݙو شعری مجموعے آ چکن۔ پہلا پیلھوں 2006 دے وچ۔ اچھا، تے پیلھوں، ماشاءاللہ۔ ݙوجھا ست رنگی پینگھ۔ تے پیلھوں دے وچوں تاں میں او کتاب تہاݙی پڑھی ہے، اوندے وچوں قطعہ پڑھیے پروگرام دے منڈھ وچ۔ جی۔ تے ٻہوں سارے فنکار دوست کوں غلط پڑھدن تاکہ میں کہ اصلاح ہی تھئی ونڄے، او ایویں پڑھݨ والا صحیح، اگر انہیں کتاب نہیں ٹکری تاں انہیں۔ بالکل۔ تساں پروگرام دے منڈھ وچ سارے ناظرین کوں کیا سݨیندے ہو؟ میں ہک غزل پیش کریساں۔ ارشاد سئیں۔ کہ ویڑھے دے وچ پریاں دا اے غول اتاری رکھیں۔ واہ واہ، واہ واہ۔ ویڑھے دے وچ پریاں دا اے غول اتاری رکھیں۔ ساݙے آنجیں تاݨی اپݨا قصہ جاری رکھیں۔ واہ واہ، واہ واہ۔ اور چوری کھاوݨ والے مجنوں لکھاں تیکوں ملسن۔ واہ واہ، واہ واہ۔ جان لٹاوݨ والیاں شرطاں ساݙی واری رکھیں۔ واہ واہ، واہ واہ۔ اور جان لٹاوݨ والیاں شرطاں ساݙی واری رکھیں۔ واہ واہ۔ اور میں کوں زندہ رکھسیں جیکر او نہ ملسی تیکوں۔ واہ واہ۔ میں کوں زندہ رکھسیں جیکر او نہ ملسی تیکوں۔ واہ۔ اوکوں پاوݨ کیتے اپݨی میں کوں ماری رکھیں۔ واہ واہ۔ اور ہݨی تیݙے قصے دے وچ ساݙا ناں وی آسی۔ واہ۔ ہݨ کوئی اپݨے دل دے اتے پتھر بھاری رکھیں۔ پتھر بھاری رکھیں، واہ واہ۔ اور خوشاں کݙاں ولدن پتے چھالے تاں پھس ویسن۔ واہ۔ خوشاں کݙاں ولدن پتے چھالے تاں پھس ویسن۔ واہ واہ۔ پیریں دا نہ سوچیں بس توں جھمر ماری رکھیں۔ واہ واہ۔ ویڑھے دے وچ پریاں دا اے غول اتاری رکھیں۔ واہ واہ۔ ساݙے آنجیں تاݨی اپݨا قصہ جاری رکھیں۔ واہ واہ، واہ واہ، خوبصورت غزل پیش کریندے پئے وے۔ اچھا، ٻہوں سارے ساݙے دوستیں کوں تانگھ ہوندی ہے، شعراء دے کولوں سوال کرو، نویں لکھݨ آلیاں کوں بڑی تانگھ ہوندی ہے۔ سینئر شعراء ساݙے او وی پروگرام ݙیہدے ٻیٹھے رہندن، ٻہوں سارے ادب نواز دوست پروگرام ݙیہدے ٻیٹھے رہندن۔ تہاݙی پسندیدہ صنف کیڑھی ہے؟ میݙی شاعری دی پسندیدہ صنف جیڑھے نا، او غزل تے نظم۔ اچھا، واہ واہ۔ غزل تے نظم۔ اچھا، اے کیا وجہ ہے تہاݙے کوں غزل کیوں پسند ہے؟ غزل دے وچ تساں ہک غزل دے وچ مختلف موضوعات کوں زیر بحث آن سڳدے ہو۔ اچھا، واہ واہ۔ جیویں مختلف موضوعات، کہیں پابندی کونی کہ تساں کہیں ہک موضوع تے ڳالھ کرݨی ہے۔ ہر شعر ہک نویں موضوع دا ہووے۔ مطلب ایویں آکھ سڳدے ہیں موجودہ دور وچ غزل تاں واسطے زیادہ لکھی ویندی پئی ہے۔ بالکل، اے تساں یعنی کہ ہک ایندے وچ غزل دے وچ تساں کئی موضوعات تے ڳالھ بحث کر سڳدے ہو، ڳالھ کر سڳدے ہو، اپݨا نقطہ نظر بیان کر سڳدے ہو۔ اچھا، شیراز صاحب، ایں ڳالھوں غزل دی وسعت زیادہ ہے۔ بالکل، غزل دی وسعت زیادہ ہے۔ اچھا، اساں ٻہوں سارے شعراء کرام کولوں سوال ہی کرݨ لڳدے ہیں تے لیکن ایویں پروگرام دا ویلھا مک ویندے، رہ ویندے سوال۔ اڄ او سوال تہاݙے کولوں کریندے ہیں، شاعری واسطے کوئی خاص عمر ہوندی ہے؟ عمر دی پابندی کوئی نہیں۔ میں جیویں تہاکوں ݙسے کہ میں او جیویں سرائیکی چ آہدن ہک چولے چ شاعری، 8، 9، 10 سال دی عمر کیڑھی، ایویں ستویں کلاس وچ اتنا شعور، شاعری شعور نہیں ہوندا۔ اوں ویلے بندے کوں شاعری جیڑھے شروع کیتی، حالانکہ اے کوئی شاعری شعور وی کونی۔ بعد وچ پتہ لڳے کہ شاعری کیا چیز ہے، کیویں ہے تے کیویں نہیں، لیکن او شعر آکھݨ لڳ ڳئے۔ شاعری واسطے کوئی قاعدہ کلیہ کیا؟ قاعدہ کلیہ جیویں شاعری دے واسطے، جیویں بزرگ لوگ آہدن کہ مشاہدہ اور نال مطالعہ، مشاہدہ اور پریکٹس، اے ترے چیزاں مسٹ ہن۔ واہ واہ واہ۔ ماشاءاللہ شیراز صاحب، ٻہوں خوبصورت کلام سݨائے وے۔ اچھا، ساݙے ناظرین کوں اے ݙسیسو، تہاݙا کلام کہیں یاد ہووے، تہاکوں گلوکاریں ڳایا ہووے؟ ماشاءاللہ کافی گلوکار ہن وسیب دے وی، ٻاہر دے وی۔ اللہ دی مہربانی نال تقریباً تمام مقامی فنکار جتنے وی ہن، استاد فقیر حسین پردیسی تھی ڳیا، رفیق خیالی صاحب تھی ڳئے، حق نواز بودوی صاحب تھی ڳئے، انہیں وی میݙا کلام آکھیے۔ ولا ریڈیو پاکستان ملتان توں میݙے گیت نشر تھیندے رہن، ولا ریڈیو پاکستان ڈیرہ اسماعیل خان توں میݙی غزل کئی ݙینہہ دیاں نندرایاں اکھیں، خواب، کئی ݙینہہ دیاں نندرایاں اکھیں، جناب غلام عباس گل ڈیروی صاحب آکھی۔ واہ واہ، ماشاءاللہ۔ جی، اچھا، مختلف مواقع تے۔ ہݨ تساں کیا سݨویندے؟ ہک غزل میں پیش کریساں ٻئی کہ ارشاد سئیں۔ در تے آیا بھاڳ پچھاں پرتاویں نہ۔ واہ۔ کہیں منگتے کوں خالی ہتھ مکلاویں نہ۔ واہ واہ۔ اور کہیں ݙاڈھے دی ڈھال بݨیں نہ کہیں ویلے۔ واہ واہ۔ کہیں ہیݨے دے نال کݙی کستاویں نہ۔ اور پکھیں دی آواز سݨݨ کوں لوہ ویسیں۔ واہ۔ پکھیں دی آواز سݨݨ کوں لوہ ویسیں۔ واہ۔ اپݨے کھوہ دی وسدی ٻیر مراویں نہ۔ واہ واہ واہ۔ اور پکھیں دی آواز سݨݨ کوں لوہ ویسیں۔ اپݨے کھوہ دی وسدی ٻیر مراویں نہ۔ واہ واہ۔ اور چڳدن تاں چڳ ونڄن داݨے کوئی ݙر نئیں۔ واہ۔ چڑیاں دی اے جھار اتھوں اݙراویں نہ۔ واہ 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 واہ۔ اور جلسہ چا کرویسوں ٻچڑا شادی تیں۔ واہ۔ مولی ہٹکے دولی کوں سݙواویں نہ۔ ہائے ہائے۔ در تے آیا بھاڳ پچھاں پرتاویں نہ۔ کہیں منگتے کوں خالی ہتھ مکلاویں نہ۔ واہ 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 واہ۔ ہݨ میں ہک ݙوہڑا ہے کہ بسم اللہ سائیں۔ جݙاں انج تھئے ہیں احساس تھئے، ساݙے بت وچ ساہ ہا انج تھی ڳئے۔ دل سینے وچ ول نئیں دھڑکیا، کوئی دل دی جاہ ہا انج تھی ڳئے۔ آغاز توں گھن کے منزل تئیں جیندے نال نبھا ہا انج تھی ڳئے۔ شیراز ہک آس ہئی جیوݨ دی، ہک شخص ہمراہ ہا انج تھی ڳئے۔ من ڳالھ ملاح من تارے ہیں، ساکوں پار پچا ساݙا وعدہ ہے۔ پندھ پچھلے پیریں پھٹ کیتن، اڳوں ہے دریا ساݙا وعدہ ہے۔ واہ۔ من من کے منتاں اپݨے ہیں، ساکوں پار پچا ساݙا وعدہ ہے۔ واہ واہ۔ ݙینہہ رات شیراز دعائیں ݙیسوں، ساݙی تانگھ مکا ساݙا وعدہ ہے۔ وسبے دی خیر، واشیں دی وسوں دی خیر کر۔ واہ واہ واہ۔ ہک ٻئی غزل ہے۔ واہ واہ۔ وسبیں دی خیر، واشیں دی وسوں دی خیر کر۔ واہ واہ۔ دھرتی میݙی دے کرہوں کرہوں دی خیر کر۔ واہ واہ۔ اور کانبیں دی خیر، کاہیں دی کیلھیں دی خیر کر۔ واہ واہ۔ دریا دی خیر، ٹوبھیں دی ڈھنڈھوں دی خیر کر۔ واہ واہ۔ اور کانویں دی خیر، چیڑیں دی لالیں دی خیر کر۔ واہ واہ۔ امبیں دی خیر، پیلھوں دی پنڈوں دی خیر کر۔ واہ واہ۔ اور نیناں دی خیر، نازیں دی نخریں دی خیر کر۔ واہ واہ۔ دلبر دی خیر، دلبر دے اولوں دی خیر کر۔ واہ واہ۔ اور ٻالیں دے رزق کیتے کیتی ودے سنجوک۔ واہ واہ۔ اللہ میݙا فقیر دے بھولوں دی خیر کر۔ واہ واہ واہ۔ وسبے دی خیر، واشیں دی وسوں دی خیر کر۔ واہ واہ۔ دھرتی میݙی دے کرہوں کرہوں دی خیر کر۔ اچھا شیراز صاحب، ساکوں ٻہوں سارے دوست آہدن جݙاں وحید شیراز صاحب دا پروگرام کرائے، انہاں دے کولوں ہک بند سݨائے بھئی جݙاں رت بدلی ہے کونجیں دے، میکوں تھوڑا ایویں یاد نہیں پیا آندا، اگر او تھی ونڄے تاں۔ جݙاں رت بدلی ہے کونجیں دے، ٹپ ٹولے ڳئے تیکوں یاد کیتم۔ واہ واہ واہ۔ یا آئے پردیسی دور کنوں، ایݙو گھر ہمسائے تیکوں یاد کیتم۔ واہ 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 واہ۔ یا چنری چیلک نال اڑی، ول پاند چھڑائے تیکوں یاد کیتم۔ واہ واہ۔ تیݙی یاد شیراز علاج سمجھ، جݙاں کوئی ݙکھ آئے تیکوں یاد کیتم۔ واہ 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 واہ۔ اچھا، ساݙی سرائیکی شاعری ٻہوں ڈھیر تھیندی پئی ہے، ٻہوں سارے نوجوان پڑھے لکھے لوک، جیویں پہلے آکھیا ویندا بھئی سرائیکی شاعری صرف ہی ان پڑھ لوک کریندن، اے غلط ہک تاثر پھیلایا ویندا۔ بالکل۔ تے اے نویں لکھݨ آلیاں کوں تہاں ایز اے استاد شاعر، سینئر شاعر، صاحب کتاب شاعر، کیا پیغام ݙیسو؟ نویں لکھݨ آلے واسطے ایہو پیغام ہے، جیویں او پہلے ڳالھ تھئی ہے کہ شاعری کرݨ واسطے مطالعہ، مشاہدہ تے پریکٹس، انہیں چیزیں تے اگر او کاربند رہسن تاں او ہک اچھا شاعر بݨسن۔ اور اچھے شاعر بݨݨ واسطے اے چیزاں ٻہوں ضروری ہن۔ مطالعہ خاص کر ٻہوں ضروری ہے۔ او جیویں تہاݙے ذہن وچ ہک چیز نقش تھی ویندی ہے، جیڑھی بعد وچ اجاگر تھی کے تہاݙے سامݨے آندی ہے۔ او وقت دے نال نال۔ بالکل، تساں صحیح پئے آہدے ہو۔ اچھا شیراز صاحب، اے جیڑھا تخلص ہے شاعر دا، ایں تخلص تہاݙا وی ظاہر ہے واحد بخش ناں ہا تو تخلص شیراز، تساں اے تخلص تہاݙا کہیں تخلص دا بڑا اہم کردار ہوندے شاعری دے وچ، اور اے بندے کوں سوچ سمجھ کے رکھݨا چاہیدے۔ خاص طور تے نویں شعراء کوں چاہیدے کہ او تقریباً چار حرف والا تخلص ڳولن، چار حرف والا۔ تہاݙا تخلص؟ جی، ساݙا تاں ویسے پنج چھی حرف والا ہے۔ لیکن ہاں، ماشاءاللہ سینئر شاعر ہو، جی، جی، لیکن ہاں، نویں شعراء، ہاں، استاد صاحب دی رضا مشورے نال رکھے، جی۔ اچھا، ساݙے ناظرین کوں ہݨ کیا سݨیسو؟ ہݨ میں ہک نظم سݨویساں۔ ارشاد سئیں۔ ایویں پہلے ہک چھوٹی نظم ہے میراثݨ، چار مصرعیں دی، کہ شادیں تے شدمانیں دے وچ، کہیں دے مینجھیں ڳانیں دے وچ، میل ملݨ دے ڳاوݨ ڳاوے، اپݨے من اچ مونجھ نہ ماوے۔ اور ایویں ہک ٻئی نظم ہے مسافر۔ دل اچ یار ملݨ دیاں آساں، گھن پردیسوں آیا ہمی۔ سک ہئی سارے سنگتی رل کے، گزریا ویلھا یاد کریسوں۔ چونک کوں ول آباد کریسوں۔ پیر فریدݨ سئیں دیاں کیفیاں ڳاسوں، جھمریں پیسوں۔ مٹھیں دے وچ چھلے ٻجھسوں، ساری رات دھمیسوں، دلوں گھر نہ ویسوں۔ شہر اچ آ احساس تھیا ہے، شہر میݙے دے سارے واسی، میݙے سینگے میݙے سنگتی، میݙے وانگوں بکھ دے ݙر توں، روزی سانگ مسافر تھی ڳئے۔ میں اونویں او ساریاں سکاں اپݨے من اچ واپس گھن کے ول پردیس روانہ تھیاں۔ میں آں ہک مجبور مسافر، میں آں ہک مجبور مسافر۔ واہ، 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 واہ۔ اچھا، پہلی کتاب ݙسیندے پئے وے پیلھوں۔ اچھا، کتنے دورانیے دے بعد ولا ݙوجھی کتاب ست رنگی پینگھ آئی؟ اے تقریباً 12، 13 سال دے عرصے دے بعد۔ کافی محنت کرݨ توں بعد۔ بالکل، او اساݙی شاعری دی رفتار ذرا سست ہے۔ کوئی نہیں، تھی ویندے۔ جی، جی۔ جی، بالکل۔ جمود دے علاوہ وی بس ساݙی مصروفیات یا کوئی روٹی روزی سانگے بندہ شاعری بس ہر ویلے نہیں لکھدے۔ صحیح ہے۔ اچھا، جتنا تھوڑا لکھو کمال لکھو۔ جی، جی، واہ، واہ۔ بالکل، بالکل۔ اچھا، شیراز صاحب، تہاݙی وجہ شہرت ہک بند بݨیا جیڑھا سارے ٻہوں سارے گلوکاراں کولوں سݨیے۔ اساں شروع دے تہاݙے مشاعریں اچ وی سݨیے۔ بالکل، بالکل۔ او اگر تھی ونڄے یاد آندا۔ جی، جی، او ݙوہڑا ہئی کہ تیݙی ساکھ متاں بدنام تھیوے، تیݙے شہر دا آوݨ چھوڑ ݙتے۔ ہائے ہائے، واہ۔ ونگ ویݨی وچ ہن ویݨ کیتے، اکھ کجلا پاوݨ چھوڑ ݙتے۔ واہ۔ نہ نک دی پپ پردھان پلی، کن ٻٹ پرچاوݨ چھوڑ ݙتے۔ شیراز نی مینجھاں چس ݙیندیاں، سر تیل دا لاوݨ چھوڑ ݙتے۔ واہ سئیں، واہ، واہ، واہ۔ بہت ہی اچھا بند پیش کیتے وے سئیں۔ میں گزارش کریساں اپݨے ناظرین کوں، اگر کہیں شیراز صاحب دیاں کتاباں نہیں پڑھیاں، انہاں دی ݙسیندے ٻیٹھن، ہک کتاب دا ناں پیلھوں ہے، ݙوجھی کتاب دا ناں ست رنگی پینگھ ہے، اور او ساݙی او سرائیکی ویب سائٹ وی متعارف تھی چکی ہے، اوندے اتے وی انشاءاللہ جلدی اے PDF دے طرفوں اے کتاباں ڈاؤن لوڈ تھی ویسن۔ میں شیراز صاحب کولوں گزارش کریساں، سستی نہ کریسن۔ اے تے بھلا اپݨے ناظرین کوں ہی گزارش کریساں جو ساݙے پروگرام کوں جتھاں ݙیہدے ٻیٹھے ہو تاں شیئر وی ضرور کریسو، کمنٹس وی کریسو، تاکہ زیادہ کولوں زیادہ دوستیں تئیں پہنچ ونڄے۔ شیراز صاحب، ساݙے پروگرام وچ تساں تشریف گھن آئے ہو، تہاݙیاں محبتاں ہن سئیں۔ مہربانی، شکریہ۔ ڈھیر سارا تہاݙا شکریہ ادا کریندے ہیں سئیں اپݨے المنظور نیوز چینل دی طرفوں، خاص کر پروگرام فن اور فنکار دی طرفوں۔ میں ہݨ ویندے ویندے تہاکوں آکھساں کوئی میسج، پیغام ݙیو ہا کوئی۔ پیغام اوہو ہے کہ نوجوانیں واسطے کہ اپݨی محنت اور مشقت کوں جاری رکھن۔ اگر کہیں وی کم کوں کریندن، ضروری نہیں کہ شاعری، ہر کم کوں خلوص دل نال کرن، محنت نال کرن اور نتیجہ اللہ تعالیٰ دی ذات تے چھوڑ ݙیون، او انشاءاللہ کامیاب تھیسن۔ ڈھیر ساریاں محبتاں سئیں تہاݙیاں۔ میں پروگرام ساݙا مکیوے والے پاسے آ ڳئے سئیں۔ میں اڳلے پروگرام تئیں دوستیں کولوں اجازت گھنساں۔ جتھ پیر ہونے اتھ خیر ہونے۔ اللہ سوہݨے دی امان۔ پاکستان زندہ باد۔ Assalamu alaikum, dear parents and students. This is Dr. Kashif Khattak, Principal, Southern Punjab Redeemer's College, Taunsa Sharif. I warmly welcome you to join this prestigious institution for the BS Honours programs. SPRC is recognized by HEC and affiliated with Ghazi University, and I assure you that this institution will play a key role in building your career. Thank you. تونسے کوں ویسے اساں یونان صغیر آہدے سے، اتھوں دے لوک شودے محنتی وی ہن، پڑھدے وی ہن اور دور دراز دے علاقے پڑھݨ ویندن۔ پیسے کائنی ہوندے ساݙے کولوں، وسائل کائنی، ایں وجہ کرے ایں ادارے دا ایں پسماندہ علاقے کھل ونڄݨ، ادارے دا انیشیٹو گھنݨ، اے ساݙے علاقے دی پسماندگی جتھاں دور کریسی، اتھاں لوکیں دے جیڑھے ایشوز ہن، لوک پڑھ نہیں سڳدے، پیسے نہیں بھر سڳدے، فیساں نہیں ݙے سڳدے، اے ہک سستا ادارہ ہی ہوسی، سفر ہی نہ کرݨا پوسنے، اپݨے گھر وچ رہ ویسن اور اپݨی تعلیمی کمی جیڑھی ہے یا اپݨے جیڑھے خواہشات ہن تعلیمی، او پورا کریسن۔ اور انشاءاللہ۔ یہ تو بھائی ایک جانی مانی حقیقت ہے کہ انسان کی فضیلت اس کے علم کے سبب ہے، اور اس دنیا میں فطرت کی یہی ترتیب ہے کہ وہی افراد اور وہی اقوام آگے بڑھ سکتی ہے جو علمی اعتبار سے باقی اقوام سے آگے ہوتی ہے۔ تونسہ کا علمی حوالہ ہمیشہ سے بڑا شاندار رہا، لیکن یہاں کی مالی پسماندگی اور مفلسی ہمیشہ ہمارے ٹیلنٹ کے آگے اڑی رہتی ہے۔ اب ہم نے یہ خبر سنی ہے کہ ہمارے کچھ احباب نے ایک انسٹیٹیوٹ، ایک ادارہ اعلیٰ تعلیم کے لیے یہاں قائم کیا ہے، سدرن پنجاب ریڈیمرز کالج، جس میں بی ایس 4 ایئر پروگرام شروع کیا جا رہا ہے۔ یہ بڑی خوشی کی خبر ہے اور میں امید کرتا ہوں یہ انشاءاللہ یہاں کی تعلیمی انقلاب کے لیے ایک سنگ میل ثابت ہو۔ لیکن میں ان احباب سے یہ گزارش بھی کروں گا کہ وہ یہاں کے مالی حالات اور یہاں کے لوگوں کی مشکلات کو پیش نظر رکھ کر اپنا پروگرام ترتیب دیں گے اور ایک مشن سمجھ کر اس کام کو آگے بڑھائیں گے۔ اللہ ان کا حامی و ناصر ہو۔ میں دعاگو ہوں کہ اللہ کرے سلامت رہے یہ رنگ دمان۔ بہت بہت شکریہ۔